Bismillahirrahmanirrahim. Me gotibû watê kesra ma ba'dê wawê here waw gîrîtê. Were me vî qaydî gotibû. Ya du fî nezer. Di vî qaydî de yan şî heye. Çima? Lênew yenteqidu bi nehwi yatew. Vê de yew tî û. Tamam. Em bên asê yew tî û bû waw çû. Kende bînê kestî. Bi wayê bi tê fethe biye. Gere gelî batano. Were. Ve yes'u dîsa were. Yed'u dîsa were. Ve emsalî zalike vana şikê kema sêcû vana werin. Hem de bi nehwi qewlihim yeldehu lem yeldehu. Mesela şiirekî da lem yeldehu hatiye. Ew jî yelîd. Kesra ma'ude wê hebû ana way yel lam sakin biye. Wesa kesre zail bû. Çima gelî natiye? Bi sukûn lamê. Aleyküm selam Aley İbrahim. Vallahi ez medreseyê me meyarin cî kî qas kî dinê. Evet, tamam. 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 وبنحو قول لم يلده بسكون اللام وفتح الدال والأصل لم يلده سنة بنيو كسيب شوي كس زال بيه نحو لم يعيد أصل لم يلده والواو محذوفة وهو محذوفة بسكينة اللام تشبيها لا بكتف لام ساكن كنا تشبيه بكتفه كنا تدي كتف يلده يلده كتفه ورا. لأن أوجي سي حرفية و أو تاي ساكن. إذا فإن أصله كتفا يلد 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 نوري. أصل فياج كتفة كتفة كس طائفة أسكنت ساكن بيه فاجتمع ساكنة خلاصة يعني تشبيه كنا بكتفه ساكن كنا يلد كنا يل. وقتی كواري بو فاسكنة ساكن بيه فاجتمع ساكنة ساكن جمع دالاوي ساكنة يا شو لمي هو من لام ودال أو لام ودالن يل يلده. ففتح الدال يجي إدخال ساكنين يعني جبت تشبيه كتفه لامي ساكن كن ساكن. وقتی ساكن كرن إدخال ساكنين هات شو دال جبوا لامي ساكن بو. وابن جاي مفتوح كرنه شو إدخال ساكنة قلنا يلده. إذ لو حرك الأول أجر أول حركة بكنا لازال الغرض. بتشبيه وراي كربون أو غرض شو؟ نوري بشكوي أول نكن جو أوتو مجبور. حركة بكن فتحش أخف كن فتح. بخد ميزة فقد زال كسة وبعد الواو زال بها في صورة هذه الشكل هذا ولم تعد وبنجر قال الشاعر شعر قوتيه عجبت لمولود وليس له أب وذو ولد لم يلده أبوان. عجيب بزارو كيدا وبابي تنبو. نوري مثلا زاروك بابي تنه حضرت عيسى. وخي زاروك أما دو بابا وين ولدان أو حضرت آدم. نوري ماذا يلده ويلده واتيه. ويمكن أن يدفع بالعناية. طبعا ممكن كبي جواب داين بالعناية. نوري يعني بكريك بكي بزور لماي. يكي گره زور بده خو حتى نكي نوري كتشيب يعني بيجن چه بيج مثلا فتحات يتا سكونات يلده ده عارضينه اعتبار بيتنه. نوري وتثبت عطفا على قول فتعتب جواب ثابت منه أي الواو أي الواو تثبت واو ثابت منه في يفعل بالفتح أي بفتح العين لعدم ما يقتضي حسب شيء حسب بخوزتنا إذ الفتحة خفيفة فتحة خفيفة كوجل بالكسر أي خافة معناه ترسي يعني يوجل بفتح وفي أربع لغات يوجل دا چهار لغات هنا. نوري الأولى يوجل هو الأصل أصل أبا وفعل يفعل. والثاني ييجل بقلب واو ياء لأن أخف من القطن وجاء خفيف ترى قلب واو يكنا بيه. والثالثة ياجل قلب واو ألفا قلب واو يكنا بألفه لأن أخف من تاصفك. والرابعة يجلو إشارة يجلو بكسر حرف مضارعته كسر حرف مضارعته. وقلب الواو يان طب وقت كسر حرف مضارعته كن بيو. واو ساكن ما قبل مسكون قلب كن بيه ويي. لسكون وانكسار ما قبل ما قلب واو كن بيه ساكن ما قبله مكسور. لأنهم يرون الواو بعد الياء تخن شو واو بشيء جراند بين وريت كده كدمت بعد الكسر شو دما بشيء كسر تدي جرانه. في فو يعني جراند به. فقلب الفتحة كسر فتحة قلب بكسر لتقلب الواو يانج بواو قلب بكي. وليست هذه من لغة بني أسد. أبناء لغة أسد جاية. لأنهم وإن كانوا يكتبون حرف مضارع تمام وجه حرف مضارع مكسور كن بني أسدي إلا أنه مختص بغير أو جاي ناكن. بين يعلم يعلم تعلم نابن يعلم. فلا يكسرون الياء ياء كسر ناكن. ولا يقولون هو يعلم نابن هو يعلم. الثقل كسر على الياء شو كسر سريع جيران غير ناكن. يعني فينا بلغة وأنا ها شو فيت ياي داي. وأهل هذه اللغة لغات كانت بين يجلو. Yeksirûne cemî'a hurûfil mudara'etî. Temamê herfê mudara'etî meksûr dikin. Yê be jî, hemze be jî, tê be jî. Ve yeqûlûne huwe yîcelu ve ente tîcelu ve ena îcelu ve nehnu nîcelu were dibêjin. Qala şair va şairê gotiye, Qeîduki ella tusmi'înî melameten ve la tenkeî qerhel fuadî feyîc'a. Qeîduki ella tesmi'înî melameten. Yanî gotine qeîduki mêze mesderin bi mana el muraqebe. Maqsîm muraqebe. Qeîdekî yanî uqsimu bi qeîdikî yanî hinga gotiye vê aslê wê ji ewê ye qeîdekî ye fethê ji ewê ye ji mef'ûlê uqsimika muqedder e yani weka ez bi muraqebeta te son dixwim bi muraqebeta te bi muhafaza te newerê ella tusmi'înî melameten tu nedî sehkin bi min loma yani loma li min nekî. Wela tenkeî neqeşêrî qerfel fuadî birînê qelb feyîcea wê bêşe. Feyîcea mêze vay yîcea got. Fêm dibe? Yesmeînî melameteyen wela tenkeî qerheyel fuadî feyîcea wa. Wel eslu hat kurê? Kesriyai wel eslu. He? Kesriyai. Wel eslu yewca'u. Ev çû. Îcel emrü min tewcelû. Tabi îcel emrê ji tewcelû ye. Bilîs. E. Emr min tewcelû me got. Wel eslu îwcel bi kesri hemzetî qulibet lo yan waw qebliye biyê biye îcel sukûnê wekî serî ma qebla. Û hada qiyasun mute e ce muttarib. Farsi biraz siyasi متلئب بتاء المثنات فوق اللام ثم الهمزة تمام ثم الموحدة اسم فاعل من اتلأب اتلأب وكا اقشعر اطمأن يعني متلئب يعني قياسة قدامية وين معنى يعني ها يعني وهذه لفظة تقع في غالب مثل الخط الصحيح دون الطبع لفظة كي وهذه يعني فياش مرة خريب هات قيد يمكن نسخة ده ما ينور ايش ورا بيش يمكن نسخة مثلا وهذا قياس مضطرد يمكن نسخة دمك وري هنا يعني في لفظي مرة خريب هاتنا demek يمكن نسخة ده تنين نسخة ده متلائب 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 تلائب. قياس مستمر مستمر. هذه اللفظة تقع في غالب نسخ الخط الصحيحة دون الطبعة. طبعا هذا ما يتنه. تمام؟ خلاص هذا معناه يعني بري. لتعسن نسخ بواو المكسور ما قبل شو زوره تلفظ بواو مكسور نطق بواو مكسور بما قبله. نوري. فإن انضم ما قبلها وقت ما قبل مضموم بفاء أي ما قبل الياء المنقلبة عن الواو في نحو إيجال عادت الواو وش الواو جريتي نوري لزوال علة القلب شو علة قلبي وهو ساكن ما قبل مكسور وكسر شو علة قلبي يعني كسر ما قبل الواو وتشا فتقول يا زيدو ميزة واو تي يا زيدو جل تلفظ بالواو لزوال كسرتي تتلفظ كرم بواوي وكسرت بسقوط الهمزة في الدجي وتكتب بالياء أما بيايتي ياسكر لأن الأصل في كل كلمة تكتب بصورة لفظها بتقليد تابع چون أصل هاي كلمة ده كورا ياسكرم بصورة تلفظها بتقدير ابتداء وقت ما ابتداء كان شاب تلفظ بك من برا ياسكر وقت تبتاب كي تبي إيجاد وشتي برا ياسكر وقت تبخيني يا زيدو جل مفهوم؟ شو كيف؟ شنو؟ إيه؟ شكرا أنا الترتيب الابتدائي بها والوقف عليها. Ê min da ku. والوقفي عليها هو سواتي تشا بيكن وتشا وقف ولا سري كرن مثلا تبيجي رحمة. تبهي وقفت كي قالت هي اسكي رحمت. وبتوفيق بيا تافي بيا وشغيت بري زيد هبجي يبيجي كي وهاي اسكي يجي وك ايجال ياسكي ما تدخني بيجي زيد وجه. نحو ايجال فتكتب بالياء ولو يعني بياي تياسكرن اما بتواوي تتلفظ كرن. ولو كتب في الكتب التعليمية يعني شاس يعني تعليقية يعني. اگر کتاب تعلیمی دا به خوندن بالواویش بو تعلیم فقیه ونجیا با بياسكن فلا بأس بزرار تونه. فإنه لتوضيح bu açıklamaya ve tefhim bu da fehmi للمستفيدين شو استفادة. Melis. Yani Melis. وتثبت الواو في يفعل أيضا بالضم ويفعل ده إصابته لانتفاء مقتضي الحذف شي gerekçe حذف تونه. كوجه إصارة شريفا يعني بو بشرف. Melis. يوجه مضارعي وجه أمري لا توجه نياوي حسن يحسن وحسن لا تحسن أو وكذا باقي الأمثلة. أفتشو. ثم استشعر اعتراضا. إيش مصنف اعتراض يحسيها مهرن. على قوله هو تثبت في يفعل بالفتح. نوري. بأن النحو يطأ ويسع بالفتحين إلى الآخر بالفتح. وقد حذفت. الواو هان تقول في يفعل ده صابت منه. جاء فأجاب بقوله هو حذفت واو من يطأ ويدع ويسعى ويدع. دبانا ذا واو تشي حذفه أي يتركه يدع معنى يتركه لأن في الأصل يفعل مش أصل يفعل بالكسر. ففتح العين بعد الحذف الواو لحرف الحلق. فتح عيني بيش حذف أوي حذف واوش بحرف حلقة بو جرانة فتحش خفيفة. نوري. فيكون الحذف من يفعل بالكسر وظن الحذف الشيء يفعل نوري. تمام الجواب تمام ده. إذا ما قلت فإذا أزيلت كسرة ما بعد لو عدت له محذوفته. Ya sorun şeydi be. Lakin yeridu alel musarrif bize rahimahullah. Vardı seriydi be. İhtiraz olarak. Ennehu kâle idâ uzilet kesetu ma ba'de lo uidet lo varı gotubu. Melis. Ya tabi ya gene cevap ki jwe rabdi ya cevap إذا أزيلت يعني زال بحرفك بحركة أصلي في حركة عرضية كرا ورا بيش. فإن قلت جت بيجي كسر العين مع حرف الحلق كثير في الكلام. كسر عيني بحرف حلقي راه فلي ما فتحت ما الفتحة دبا. قلت حاصل الكلام أنه قد وقعت هذه الأفعال محذوفة الواو مفتوحة العين. أساس sözün özü. Yani sona خبردان efe. Ne var ya? Melis. Yani ev van fiili hani بحسب واوي هاتن وفتح عيني هاتن. ما بذكر يا طاو هات يا طاو. Melis. إنش قسم يفعل يا. Ne var ya? Melis. تبيجي أصل يفعل يجي إيه جات بيا يفعل gerekçe geri batana. Melis. ما ورا ديتيه. فذكروا ذلك بuna قلتنا يا demek أصل فيها يفعل بو. إيه ما بيا يفعلوا وتنجبوا حرف حلقي. Melis. جبوا دي لازم اخر مقاعدة جبوا قاعدة وان خرانة به. النبي بقول تمني يكسرات شحس فيها فيها خرانة. نوري. Melis. وإلا فمن أين لهم بهذا؟ فمر نبي فيش كل هاتية أصل يفعلوا بأساس شو حسبي جاب كرني يفعلوا. شو زان. Melis. وكذا جميع الذات تمام على توارنا فإنها مناسبات تذكر بعد الوقوع. فأنا مناسبات بشتي وكشيبيا زمان عرب تنذكر كرن جانا هب دقيرة جانا هب ناقرة. Melis. وإلا ومر نبين فعلى تقدير تسليم ذاك في يطوي تمام أم بيجي يطوي يدعو ده حرف حلقي فتحة بيه يشكل في مثل يسعو نوري. Melis. يسعو ده إشكال هي تمام وطأ يوطي أبو ودعا يودع أبو جبو بيا يطو يعني بابي على فتح شيء ضرب يضرب أما يسعو ده قطع ويسعو مضارع ماضية وسعية. Melis. فإن ماضيه وسعة وتتبيج أصلي يوسع أبو شاز شو بابي حسب يحسب شازه شو ما تتكي شازه شو أصلي يوسع أبو. Melis. يعني أصل أوك أصلي شو يوسع أبو. Melis. إيش هو شو ما شي حسب كان جمك جانا نبينا فتحي داشي شي حسب أنا قريب بشي. Melis. إذا فإن ماضي وسع مكسور العين بكسرته فلم يحكم بأنه في الأصل يفعل بكسر العين. أم لا يحكم كنا بين بعض أصل وضع يفعل بكسر عينه وهو الشاذ حال يفعل شاذ. Melis. أفتشو مفهوم؟ Melis. وحذفت أيضا من يذروش يذروش شي حذفه إذا حرف حلقي جورتنا. Melis. مع أنه ليس مكسور العين حرف نك مكسور العين عين نكسية وليس فتح لأجل حرف الحلقي حرف حلقي تنكي دور. Melis. لكن حذفت لكون في معنى يدعو شو إجمالا يدعو إذا يجي مثل حم كسرور. Melis. فكما حذفت له من يدعو شو شي حذف يدعو حذفت من يدعو شو يجيبوا إيه إيه يجيبوا حرف حلقي بو نوري. Yani ji bo ku giran bû çû ji yef'ilû bû ji bo herf elqî fethe kirin vê jî ji bo ku mana wê de wê ji were kirin. Ev çû. Ve ematu madiye yed'u ve madiye yezeru. Madiye yed'u yezeru ihtimal nekin Arab. Kuştine. Yani ihtimal nekine. Yani lem yusem minel Arabi veda'a ve nevezere. Ve qed sumi'a yed'u ve yezeru. Ne were ev hatiye sehkirin. Feulime ennehu ematuhuma. Ev hatiye tê zanîn demek ki wan terk kirine. Ve tereku istimal. Zaten wana kuştine yani terka istimala wan kirin. قال في الصحاح جوي صحاح ده قلت قولهم دع اترك من امر هي واصله ودع يدع ما اصله يعني ماضي ومضارع اذن وقد اميت ماضيه ماضي هاتيه مراندن ناتي سمات لا يقال ودعه وانما قالوا تركه لا قلت ماذا تقول تركه ولا وادع ولكن تارك إذا تبدا مدي إشكال هي أنا بيجي وادع أنا شعري موضوع عند بينه اسم مفعول دا بينه يا جرى اللي في الموضوع به يا جرى شعراوي مثال وادع بينه نوري جاد بك قارشترمش كربه يعني وادع قلت يا نايس مال كرن لور وواعد واعد هي وعد. وادع واعد لور هات قارشترمش كرن. يعني شو مثال ما ناس مثال انسان موعود انت حد ما بحث اسم مفعول نكليه انا الشعر داوره بحث اسم مفعول يبكي sanki اسم مفعول جي اوه sanki اسم مفعول جي متروكه ولكن تارك هاتيه وربما جاء في الضرورة جانا الضرورة دهاتيه نوري. ودع فهو موضوع. مثل ضرورة ودع فهو موضوع. مثل بيا تخوازه بيجي ودع فهو وادع. نوري. تخوازه وري بيجي. يعني يا جرى وري بياجي مثلا هف ناقره ميزه تمام. ليت شعري عن خليلي ما الذي غاله في الحب حتى ودعه. فازيكا خبرام هبنا دوست من چتش تبلي حسكرنا ما وي بيا حتى نيكو تركا مكريه نوري. تركا حبي كريه ميزه تلا ودعه شعري دهاتيه. شرادني ميزه اذا ما استحمت ارضه من سمائي الحيوان هاني حسباني وقت جيراوي فيدان بده جورا يعني فيدان جورا دا ورا جير جرى ميدان دا تشوتي وهو موضوع او هاتي سربسكرن وواعد المستيخو سوزدانكا راسته. مثلا اويدا نگوت اسمه فعلتنه. نوري؟ اجبو دروتا شعري دا قرب بوتا ودع فهو وادع. برجي وري نگوت يقول موضوع. إجا يا قرب فيا بيكلمش كن وقت بيجي مثلا ناي قوتن موعود تي قوتن متروك. يعني يا شيء وهب ناقره يعني هذا بقى يجي اساس لفر ودع فهو وادع به. يجي الشعر موضوعنا انية بلكي بواعدون هات بقاش مشكلة يعني واعدون مش وعديه قرشنش ودعيا ما بكو دول او به يعني سوشي يوصف ناقره هو يهب نابي كتابه كي شيخ جناين. وذره أي دعه وهو يذره يعني زر أمر وزرية ويذره سخم ضرعية يدعه. وأصل وذر يذر أصل يجي وذر يذر أميت صدره سريبي يعني ماضيات يكشتن لا يقال وذر ولا واتر ولكن ترك مثل أوش فعل ما بيجي. انتهى كلامه حتى برا قلنا جوهرية. ميزة يواد بيجي. وفي جعل موضوع من ضرورة الشعر بحث. إذا تند أوي نقولوا ضرورة نقولوا نايس سمال كرن. دول فك يعني شيء بياس كرن. إذا تجبوك وراي هاتي أسكن جوهري ده الصحاح ده سعدين بيجي موضوع كي ضرورة الشعر. أما جوري نكية ضرورة الشعر. بلكي لور فهو وهو يسمى فهو اسمه فعل تسمع. وذاك تسمع فعل تسمع كرن. نوري. دبي أو دبي يعني شيء ده هي أما دبكو يعني شيء بياس كرن. وجاج بو شعري اساس بلكي لورياس كده بلكي شو اي وادع به واعد به شيء وادع به او شعري داش بو كوري سواتيا كرن واعد وادع به بفات به قارش مش كرن فجمع اللغه الموسيقى وان ميزكي مظاهره بها وري. نوري. جا ابش بو كنت تابي هيش سروي يورم نكريه دبيجا واي موضوع قلت يا درتا شعري شاز حال بو جوري بري بحث قلت ودعتنا وادع عندنا. نقول موضوع تنه هاتي وري قلت ضرورتي هاتي قلت ودعه وجرب وادع وفهو قل المشكلة محتملا الكتابة ويدا ودعه فهو وادع إذا الشعري دا جيبوك موضوع هاتي تباك خراك الكتابة وي. دباك ويا الشعري دا وي واعد وادع سو أو كلمة. مفهوم؟ Welema kana huna madinnetu sual. Wextê vira ciyê sualekî bû. Ne werê? Wa îda lem yekun madiha wela faîluhuma wela mesderuhuma mustehil. Madem vana tev tune. Madiyê wan tune. Îsm faîlê wan tune. Mesderê wî tune. Fema yedillu ala enne faahuma wawun. Çawa zanin faa wan waw e? Şükür. فأجاب بقوله. إجا جواب دا هو حذف الفاء في المستقبل دليل على أنه الفاء واو نوري. وقت المضارع دا واو شو ده واوية. إذ لو كان يعلم تحذف كما سيجو أنا بيجي أنا حذفي. إما شيء يعني في شغل طالفة إذا نابه. يبقى معتلجي. يفعلات كمان قال معتل دمكي واو أو شي حذفي واو. مفهوم؟ ووقت اسم مفعول هبش خو بليد به. وقت اسم مفعول ندر رتبه هبش خو ذاتا اسم مفعول بليد به. أمري بسكني. TF على السين. ها؟ TF على السين. وجي ما بسكن. وآخر دعوانا الحمد لله رب العالمين. سكنة وآخر دعوانا الحمد لله رب العالمين.